آ چیز ادا نیت ایشی تہا۔ والمحروم، محروم ہما مردم انت کہ اتفاقاً اللہ پاک آرا کم گشاد و کم دست کرتا۔ پیسر چہ ایشی کہ آ پہ دوکہ و فراڈی ء بیئے یا پہ دزی و رہزنی ء بیئے، دستی بگر، کاری، روزگاری، انگو آنگوری۔ خیر، اصل آ گپ بنیاد انت کہ کسی ء را اللہ رب العزت ء یک چیزے دات، بغیر چہ ایشی کہ دل مانگ بہ بیت و یا بروت کسی گورا بلوٹیت کہ منا بدے اے چیز آ چیزا۔ چہ کہ شما گوستگیں درسانی، آخری درسانی تہا ما شما شر دیت سیدنا حکیم ابن حزام رضی اللہ عنہ ء عمل و آئی کار بدن۔ نو ادا سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ فرمان کا، حضرت ابن عمر رضی اللہ عنہ روایت کنوکیں۔ سیدنا فاروق اعظم گوشگا ات کہ كان رسول الله صلى الله عليه وسلم يعطيني العطاء، منا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر وقت نوازتا۔ فاروق اعظم ڈبہ دار، شپ و روچ اللہ رسول پانگ، چوکیدار، خطر و ڈاہانی دیما اوشتوک۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیشہ کہ فرمان کہ من چیزی داتا و من بداتینی، گڑا من عرض کرت، أعطه من هو أفقر إليه مني۔ یا رسول اللہ، تو من عطا فرمائیں، جزاک اللہ خیر، بلے چہ ہنچین یار بدے کہ چہ منیا محتاج تریں۔ فقال، گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من جواب دات، خذه إذا جاءك من هذا المال شيء وأنت غير مشرف ولا سائل۔